دقيقة دقيقة يا اخوي سمسم، خلنا نرفع ضغطه شوي. فيا جماعة الخير، لا جيت تاكل حاول انك تاكل بتأني وتتلذذ بطعم البيتزا. دقيقة اصور. اي 2 بيتزا واكثر يا جماعة الخير من دومينوز بيتزا يحسبون لك الحبة ب 29 ريال. تقدر تطلب عن طريق التطبيق وعن طريق الرقم الموحد او عن طريق الفرع. بسم الله الرحمن الرحيم. لذيذة. يا سلام، شوفوا يا جماعة الخير أطراف الجبنة كيف كارمينها بالجبنة. هلا حبيبي، ما تستحي، بس على وجهك اللي يتنص طلع فيه يقول ايش في يزقع. ايش فيك انت؟ ايش فيك؟ عشان تقول لي تعال الحين عشان اسوي العين تسوي قبلي. تأخر وين تأخر؟ تأخر، جيتني وانا قاعد اصور الاعلان، ما اقدر اقطع الاعلان يا اخوي سمسم وهذا اتفرغ لك. ما تقدر تقطعه. خلنا اخلص اعلاني واتفاهم وياك. طبعا يا جماعة الخير، شوفوا لا تستحي على وجهك صدق. جاي ما تغديت. إيه جاي ما خدت كل شيء، قلت لي تعال بسرعة، هذا جيتك بسرعة. حوافي بس ما منك مروح. ما منك مروح. اجي تقول لي تعال تخليني سرعة سرعة، تقول لي تأخر. كان تبي طيارة عندي ها؟